بسم الله الرحمٰن الرحيم سر ليلا هاڻي سر ليلا منجهان ڪجهه بيت ٿا عرض ڪريون. داغ تنهنجو دائما ماري معذوريين، سائينء ڪرڻ سپرين، وڃ جم ڏوريين، آئون تو حضوريين، مڻيون وجهان مچ ۾. ليلا جيڪو ڪؤنروء کان هار ورتو هو، انهيء کان پوء جيڪا صورتحال پيدا ٿي پئي، جنهن ۾ چنيسر جيڪو آهي سو هن سان پنهنجو معنيٰ هن کي جھڙي طلاق ڏئي ڇڏي. انهيء کان پوء هن جي جيڪا ڪيفيت آهي، اها پنهنجي ٻڌائي پئي ته، داغ تنهنجو دائما، ماري مزدوريء. اي چنيسر تو جيڪو هي داغ مون کي ڏنو آهي، اهو اسان جهڙا جيڪي بيوس معذور جيڪي ماڻهو آهن، انهن جي لاء اهو هميشه جي لاء هڪڙو ٽڪو ٿي ويو. سائينء ڪارڻ سپرين، وڃ جم ڏوريين. اي محبوب! خدا جو ٿي واسطو، مون کان تون پري نه وڃ. آئون تو حضوريين، مڻيون وجهان مچ ۾. آئون تنهنجي تو وٽ پيش پئي آهيان. اهو هار جيڪو آهي، انهيء کي کڻي باهه ۾ اڇليان. مڻيون وجهان مچ ۾، هائيء وجهان هار. ڀري جي ڀتار، ته ميريائي مان لهان. چدي مڻيون وجهان مچ ۾، هائيء وجهان هار. اهو هار جيڪو آهي، سو کڻي دوزخ ۾ اڇليان. اهو مڻيون کڻي باهه ۾ وجهان. ڀري جي ڀتار، جي مڙس منهنجو موٽي اچي ته ميريائي مان لهان. ته آئون جيڪا ميري ٿي وئي آهيان، گدلي ٿي وئي آهيان يا عيبدار ٿي وئي آهيان، وري مانائتي ٿي پوان. مڻيء مٿي جي هئا، تن چٽن ڦيريم چت. هار کٽينديس هوڏ ۾، نيبهه ٿيندم نت. ڪنوروء جو ڪرت، منهان مٿانهون ٿيو. چئي اعتراف پئي ڪري ته مڻيء مٿي جي هئا، تن چٽن ڦيرم چت. انهيء مڻيء تي جيڪا گلڪاري ٿيل هئي، انهيء جيڪو آهي سو مون کي ڌوتاريو، مون کي منهنجي دل کي جيڪو آهي سو موهي وڌو. هار کٽينديس هوڏ ۾، نيبهه ٿيندم نت. ته مون سمجهيو ته اهو هار جيڪو آهي سو آئون پنهنجي هوڏ ۾، عزت ۾، کٽي وينديس ۽ مون کي نيبهه ٿيندو نت. اهو شرط جيڪو آهي سو آئون کٽي ويندس ۽ اهو هار به مون وٽ هوندو ۽ چنيسر به مون وٽ هوندو. ڪؤنروء جو ڪرت مون کان مٿانهون ٿيو، پر جيڪا ڪؤنروء جي جيڪا حرفت هئي، اها مون کان مٿي ٿي وئي. رڌيء پسي رنگ، هو جو مٿي مڻيين، ڀوري ڪيوئي نه ڀنگ، چنيسر جو چت ۾. هن کي ڏوراپو ٿو ڏئي ته رڌيء پسي رنگ، رنگ ڏسي. هو جو مٿي مڻيء جيڪو مڻيء تي جيڪو هار ۾ جيڪي توکي رنگ نظر آيا، اهي تو ڏسي ۽ تون بظاهر خوش ٿينء. ڀوري ڪيوئي نه ڀنگ، اي نادان تو ڊپ نه ڪيو، چنيسر جو چت ۾، چنيسر جو تون پنهنجي دل ۾ ڊپ ته ڪرين ها. چنيسر جي چت ۾ ڪي جو اڳ هو. مڻيء سندو مامرو تنهان پوء ٿيو. شاهه صاحب ٿو چئي ته چنيسر جي چت ۾. ڪي جو اڳو هن کي اڳي ئي هئو دل ۾. مڻيء سندو مامرو تنهان پوء ٿيو. پوء اهو مڻيء جو ٿيو وڃي بهانو، باقي هن کي اڳي ئي هو. اهو ساڳيو بيت وري ائين به چوندا آهن ته، شيطان کي الله سائين کي هونء ئي تڙڻو هو، سجدي جو ٿيو بهانو. اها ڳالهه ائين به ڪندا آهن. سهاڳ به سهاڳ پڻ سنڀران، ڏهاڳ پڻ ڏٺوم. هئي اڀاڳي حال کي، هٿين هار ڇتوم. تنهان پوء ٿيوم، قدر ڪاڻيارين جو. ليلا ٿي چئي ته، سهاڳ به سهاڳ پڻ سنڀران، سهاڳ جيڪو آهي، اهو به مون کي ياد آهي. ڏهاڳ ڏهاڳ پڻ ڏٺوم، هي طلاق جو دور ڏٺم. هئي اڀاڳي حال کي، هٿين هار ڇتوم. بس منهنجو نڀاڳ چئبو، رڳو هار کي مون هٿ ۾ کنيو. تنهان پوء ٿيوم قدر ڪاڻيارين جو. تنهن کان پوء مون کي اها ڳالهه سمجهه ۾ آئي آهي ته جيڪي ڪاڻيارا ماڻهو هوندا آهن، جيڪي جن تي ميارون هونديون آهن يا ضرورتمند جيڪي هوندا آهن، انهن سان ڪهڙي حالت هوندي آهي. ته اها حالت هي پاڻ ڏسي پئي. ڏوهاڳا سهاڳڻيون، ڪهڙي ڏوهه ڪنبن. وڏ ور وڏوڻو ائين ئي، جيئن جيئن پاڻ پسن. ته ليلادي چيو ته مون کي هاڻ ڳالهه سمجهه ۾ آئي آهي ته ڏوهاڳا سهاڳڻيون، سهاڳ واريون مايون، طلاق کان ڪهڙي ڏوهه ڪنبن؟ ڪهڙو اهڙي ڳالهه آهي جنهن جي ڪري هو ان کان ڊڄن ٿيون؟ ڪهڙو اهڙو ڏوهه ٿو ٿئي جنهن جي ڪري هنن کي ڏوهاڳ ٿو ملي؟ ته جي ور وڏوڻو ائين ئي، مڙس ائين ئي ڪاوڙيو پيو آهي. جيئن جيئن پاڻ پسن، جيئن هي پنهنجو پاڻ کي سمجهن ٿيون، غرور ٿيون ڪن. انهيء ڪري جو ڪاز هنن کي اهو ڏوهاڳ ڏسڻو ٿو پئي سهاڳ مان. ڏوري لهه ڏوهاڳ، جنهن ڪر لاهو سا داسڙو، گهوريو سو سهاڳ، جنهن ۾ پسين پاڻ کي. هي شاهه صاحب چيو ٿو ته قدر جي ڳالهه ائين ٿي ته ڏوري لهه ڏوهاڳ، اهو ڏوهاڳ جيڪو آهي طلاق جيڪا آهي سا ڳولي اها وٺ، جنهن ڪر لاهو داسڙو، جنهن ۾ توکي انهيء چنيسر جو قدر ٿيندو. گهوريو سو سهاڳ، جنهن ۾ پسي پاڻ کي. اهو سهاڳ جيڪو آهي، اهو مڙس جو جيڪو پيار آهي، اهو گهوريو ان کي کڏ ۾ هڻ، جنهن ۾ پسي پاڻ کي. اهو ڇا آهي جو انهي ۾ تون پنهنجو پاڻ کي به سمجهين ته آئون ڪا شيء آهيان. پر هن حالت ۾ توکي خبر پوندي ته مڙس ڇا آهي. سڀيئي سهاڳڻيون، سڀني ڳچيء هار. پسڻ ڪارڻ پرينء جي، ڪن سئين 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 ڀتين سينگار. ڍول تني جي ڍار، هيٺاهيون هلن جي. اهي سڀيئي سهاڳڻيون، سڀئي سهاڳڻ اهي مڙسن واريون آهن. سڀني ڳچي هار، سڀني کي ڳچي ۾ هار پيل آهن. پسڻ ڪارڻ پرينء جي، ڪن سئين سئين ڀتين سينگار. پنهنجي محبوب وٽ سرخرو ٿيڻ جي لاء هي سوين ڀتي ڪئين قسمن جا سينگار ڪن ٿيون. ڍول تني جي ڍار، هيٺاهيون هلن جي. پر مڙس انهن جي پاسي ٿو هلي، جيڪي هيٺاهيون ٿيون هلن، جن وٽ نوڙت نيازمندي آهي. سڀيئي سهاڳڻيون، سڀني منهن جڙا. سڀ ڪنهن ڀانئيو پاڻ کي، ايندو مون ڳرڙا. تان پيٺو تن دران، جي پسي پاڻ لڄايون. چئي ٿو سڀيئي سهاڳڻيون، سڀني سهاڳڻيون هيون، مڙسن واريون هيون، سڀني منهن جڙا. سڀني پنهنجي منهن کي جڙاء ڪيو معنيٰ تيار ڪيو. سڀ ڪنهن ڀانئيو پاڻ کي، ايندو مون ڳر راء. سڀ ڪنهن ائين پيو سمجهيو ته راء بادشاهه جو ڪاسو مون وٽ ايندو، ڇاڪاڻ جو آئون وڌيڪ تيار آهيان. تان پيٺو تن ذرا، جي پسي پاڻ لڄايون. ته هو وري بادشاهه جو ڪاسو انهيء وٽ ويو، جنهن پاڻ کي ڏسي ۽ انهيء پنهنجو پاڻ کي شرمايو، شرمسار پيو ٿي ته مون وٽ ته ڪجهه به ڪونهي، آئون نه ڪا سهڻي آهيان، نه ڪو مون اهڙو هار سينگار ڪيو آهي. اها وري ادا جيڪا آهي سا بادشاهه کي وڻي وئي ۽ هو وري هن وٽ آيو. او ڏمريو ڏس، هي حيلو هون ئي هار جو. سڻو سڀ سرتيون، هي ور نه ڪنهن جي وس. دعويٰ پهرين دس، ڀڃو ٿو ڀورا ڪري. ليلا جو گازو سرتين کي صلاح پئي ڏي، او ڏمريو ڏس، هي ڏس ڪيئن ڇا تي ڪاوڙيو آهي. هي حيلو هون ئي هار جو، اهو هار جو رڳو ائين بهانو آهي. سڻو سڀ سرتيون، اي ور نه ڪنهين وس. اي سرتيون، هي سڀ منهنجي ڳالهه خيال سان ٻڌو ته مڙس ڪنهن جي به وس ۾ ڪونه اٿو. دهوا پهرين دس، دهوا پهرين دس، ڀڃو ٿو ڀورا ڪري. جيڪو به دهوا ڪندو، انهي کي ته هي پهرين ئي ڌڪ سان جو ڪا ٿو هڻيو ختم ڪريو ڇڏي. تو ور وهون ڪيتريون، مون ور تون وريج، پرتئون پير ڀريج، ملهائج مسڪين کي. هڻيو. ليلا جيڪا سا آزيون نيزاريون پئي ڪري. تو ور وهون ڪيتريون، اي مڙس تنهنجون ٻيون به ڪيتريون زالون آهن. مون ور تون وريج، تون مون منهنجو تون ئي مڙس آهين، تون مون ڏي اچ. پرتئون پير ڀريج، محبت سان ٻه پير ڀري مون وٽ اچ. ملهائج مسڪين کي، هن مسڪين کي، هن ڪمزور کي جيڪو آ سو اچي سرخرو ڪر. جي وارو نه ڏي، توء منهنجو ولهو. آئون تنهن آساري، ويٺي ولهون گهاريان. جي وارو نه ڏي، ڀلي مون کي موقعو به نه ڏي، توڙي منهنجو ول هو، پوء به هو منهنجو مڙس آهي. آئون تنهن آساري ويٺي ولهون گهاريان. آئون هن جي آسري ۾ هي سرديون، گرميون سڀ برداشت پئي ڪريان. نه هي ٻڌي روء، اڱڻ جهڪيو ڪرهان. ڪو چنيسر چوء ته وڃي ليلان لڏيو. هاڻي ليلان لڏڻ ئي پئي ڪري، اٺ آڻي اڱڻ تي ويهاريان اٿس. هاڻي نه هي ٻڌي روء، سامان کڻي پئي، وري ان کي اٺن تي ٻڌي به پئي، روئي به پئي. اڱڻ جهڪيو ڪرها اڱڻ تي اٺن کي جهڪايو. ڪو چنيسر چوء ته وڃي ليلان لڏيو. وري اهو پئي چئي هنن کي ته ڪو وڃي چنيسر کي چوي ته ليلان لڏيو پئي وڃي، من مون کي کڻي روڪي. ته هو جواب ٿو چنيسر وٽان مليس، لڏي ته لڏڻ ڏيو. ايء منڌ منڊوهيو ماڻهو آ. ايء اهڙي صبر جوء، جنهن مڻيء تي ور مٽيو. چئي ٿو لڏي ته لڏڻ ڏيو. هيء وڃي ٿي ته هن کي وڃڻ ڏيو. ايء منڌ ايء منڌ منڊوهيو ماڻهو آ. اي ماڻهو هن عورت کي نه روڪيو. هيء اهڙي صبر جو، هيء اهڙي ڪا سگهاري زال آهي، ڀلي زال آهي، جنهن مڻيء تي ور مٽيو، جنهن هار جي عيوض مڻيء تي جيڪو آهي سو پنهنجو مڙس مٽائي ڇڏيو. وري داستان ٻئي جا ڪجهه بيت ٿا پڙهون. ليلا لکڻ پانهنجا، سارج سڀيئي. ورسي وڙهيو اٿيين، ڏوراپا ڏيئي. نه ڄاڻان ڪيهي، چنيسر جي چت ۾. ليلا کي چئي ٿو، ليلا لکڻ پنهنجا، پنهنجا ارڪان سارج سڀئي، سڀني کي انهن کي ياد ڪر، پنهنجن افعالن کي ڏس. ورسي وڙهيو اٿيين، ڏوراپا ڏئي، مڙس سان پئي وڙهين ۽ ان کي پئي ميارون ڏين. نه ڄاڻان ڪيهي چنيسر جي چت ۾، خبر ناهي ته چنيسر جي دل ۾ الائي ڇا هو. ليلا، ليلا جم لکائين، چئي چنيسر ساڻ. جو تو ڀانئيو پنهنجو، سو ريساڻو راڄاڻ. پاڻان ڌار پرياڻ، ڪانڌ ڪنهين جو نه وڻي. ليلا جم لکائين، چئي چنيسر ساڻ. اي ليلا! چنيسر سان ڳالهائي، پنهنجو پاڻ کي پڌرو نه ڪر. جو تو ڀانئيو پنهنجو، جنهن کي تون پنهنجو پئي سمجهين، سو ريساڻو راڄاڻ. اهو راڄاڻ، اهو جيڪو راجا اٿئي، اهو غيرت وارو اٿئي، ريس ٿو ڪري. پاڻان ڌار پرياڻ، ڪانڌ ڪنهين جو نه وڻي. مڙس کي پاڻ کان سواء ٻئي جي ڳالهه ڪانه وڻندي آهي. ليلا لڇم ايترو، ويهي ڳالهه هٿان. چنيسر ڪانڌان، ڪونه پنون تو ڪاڄڙو. ليلا لڇم ايترو، ويهي ڳالهه هٿان. اي ليلا هاڻ ايترو ڦٿڪ نه، ڳالهه تنهنجي هٿن مان نڪري وئي. چنيسر ڪانڌا، ڪونه پنون تو ڪاڄڙو. تون چنيسر پنهنجي مڙس سان نڀائي نه سگهينء. ڀينر ڀنيء رات، مون چنيسر چت ۾. ستو لوڪ ننڊون ڪري، مون پريان جي تات. سڄڻ سينء پرڀات، منا مور نه وسري. هاڻ پنهنجي حالت پئي ٻڌائي ليلا. ڀينر ڀنيء رات، پوئينء رات آء. مون چنيسر چت ۾، منهنجي دل ۾ چنيسر ئي آهي. ستو لوڪ ننڊون ڪري، مون پريان جي تات. سڄو لوڪ ستو پيو آهي، پر مون وٽ محبوب جي تات آهي، انهي جي ڳالهه آهي، ذڪر انهي جو ئي آهي. سڄڻ سينء پرڀات، منا مور نه وسري. محبوب جيڪو آهي سو صبح تائين مون کي دل تان نٿو لهي، وسري ئي نٿو. چنيسر چو رنگ، ٻه رنگ لوڪ ٻيو. تيسين ڇنيو سڱ، وڃيو هار هٿ ڇهين. چنيسر چو رنگ، چئي ٿو چنيسر جيڪو آهي ليلا کي ٿو چئي ته چنيسر چو رنگ، هي گهڻن رنگن وارو ماڻهو آهي. ٻه رنگو لوڪ ٻيو، ماڻهو جيڪي آهن اهي ٻه روپا هوندا آهن. تيسين ڇنيو سڱ، وڃيو هار هٿ ڇهين. انهيء سان تون پنهنجو رشتو ختم ڪري وڃي تو هار کي کنيو، هار کي قبول ڪئي، مٺو ڪئي. هئا ليلا جا اڳئي، مٿي ماڙيء ماڳ. چئي چنيسر چاڙهي، لکين ڏيئي لاڳ. ٻيون راء ڀر ڪنبن راڻيون، هيء سوڀي منجهه سهاڳ. جنهن لاء ڀر ڏنائين ڀاڳ، تي آيس ڏنهن ڏهاڳ جو. هئا ليلا جا اڳئي، مٿي ماڙيء ماڳ. ماڙيء تي، يعني ماڳ تي، جيڪي تي هن جا وڏا، هن جي وڏي حجت هئي ليلا جي. چئي چنيسر چاڙهي، لکين ڏيئي لاڳ. ۽ چنيسر به جيڪو هن سان شادي ڪئي، سا به لک لاڳ ۾ ڏئي ۽ هن سان شادي ڪئي هئائين. ٻيون راء ڀر ڪنبن راڻيون، ٻيون راڻيون پنهنجي راجا کان چنيسر کان سڀ ڊڄن پيون. هيء سوڀي منجهه سهاڳ، پر هيء جيڪا سا ان جي پيار ۾ اهڙي آهي جو هن کي ڪو ڊپ ڊاء ڪونهي. جيلا ڀر ڏنائين ڀاڳ، چي آيس ڏهاڳ جو. جيئن ته هن پنهنجي ڀاڳ سان ڀر ڏنو، انهيء سان تي هو ان کي مغرور ٿي پئي، چي آيس ڏهاڳ جو. تڏهن هي جيڪو آهي سو هن کي طلاق جو سيڪ اچي ويو. کسوري چئين پلئين، توئي ڏهاڳڻ هوء، ته پڻ سهاڳڻ اڳري، توڻي منهن نه ڌوء. هي فرق پيو ٻڌائي ته هڪڙي طلاق يافته عورت هجي، ان جي پوزيشن آهي ڀلي کٿوري چئين پلئين، ڀلي هن جي گنديء جي چئني پلن ۾ کٿوري ٻڌل هجي، توئي ڏهاڳڻ هوء، پوء به هوء طلاق يافته آهي، ته پڻ سهاڳڻ اڳري، توڻي منهن نه ڌوء. ڀلي هوء سهاڳڻ آهي، پنهنجي مڙس واري آهي، منهن جيڪڏهن نه ٿي ڌوئي، ڪو هار سينگار به نه ٿي ڪري ته به هوء هن کان وڌيڪ آهي. وڏيري هياس چنيسر جي راڄ ۾، دائينء ٻائينء دربانيء ٿي پر ۾ پڇياس، دهلي دمامي نڪرينء ٿي وچ ۾ ويهارياس، هيس دادلي دوست جي، هلڪي هار ڪياس. تنهان پوء ٿياس ڪانياري ڪانڌ جي. چنيسر ٻڌائي ٿي ته وڏيري هياس چنيسر جي راڄ ۾. آئون چنيسر جي راڄ ۾ وڏيري هيس. منهنجو وڏو مان هو، مرتبي واري هيس. دائينء ٻائينء دربانيء ٿي پر ۾ پڇياس. مون وٽ دايون به هيون، ٻايون به هيون، دربانيون به هيون، اهي سڀ منهنجو خيال ڪنديون هيون. دهلين، دمامين، نڪرين، ٿي وچ ۾ ويهارياس. ڪٿي به ڪو ڪاڄ امور ٿيندو هو ته اهي دلهن دمامن سان مون کي وچ ۾ آڻي ويهاريندا ها. هيس دادلي دوست جي، هلڪي هار ڪياس. آئون پنهنجي دوست جي، محبوب جي، دادلي هيس. هو مون کي ڏاڍو ڀائيندو هو، پر ان هار جيڪو آهي سو مون کي هلڪو ڪري ڇڏيو، بي عزت ڪري ڇڏي. تنهان پوء ٿياس ڪانهياري ڪانڌ جي. انهي کان پوء ئي آئون ان جي، پنهنجي مڙس جي، قصور وار ٿي وئي آهيان. والله اعلم.